السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ات سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچیگیں مئے ویڈیو عارف بلوچ ءِ بابت ءَ۔ چیزے روچ پیسرا من یک ویڈیو یے دیستگ ءَ، یک مردے ءَ پوسٹ کتا بیتا کہ عارف بلوچ ءَ بد گوشگ ءَ۔ اے ویڈیو ءَ شما بچار ات، اگاں شما زبان دوست ات گڑا شریں کمنٹس کن ات۔ انچو کہ شما اے ویڈیو دیست، او منا و سک باز افسوس بیتا کہ مئے بلوچ قوم ءَ چے بیتا کہ مئے گشندہانا کدی لٹ دینت و کدی بد گوشنت۔ بایدیں ما وتی گشندہانا بے عزت مکنیں، دلبڈی بدئیں۔ گشندہ مئے راج ءِ، مئے زبان ءِ دیمروی ءَ کنگ ءَ انت۔ مئے دود و ربیدگ ءَ سرجمیں دنیا ءَ پیش دارگ ءَ انت۔ و عارف بلوچ ءِ من اے ویڈیو دیست، منا سک باز افسوس بیت کہ عارف بلوچ دزے نہ انت۔ نئے کہ عارف بلوچ ءَ اے کپتگیں کلدار ءِ حاجت ہست۔ بلے ردیں و پروپگنڈا کنوکیں انسان مدام انچیں چیزانی سرا شریں انساناں ایر جننت و آیانا بدنام کنگ ءِ جہد کننت۔ پرچا کہ آئی ءِ جندا وتا چشیں بستار و ارزشت نیست، پمشکا آئی ءِ دست مدام پہ دگراں ٹہل انت، دگراں مپتیں بہتام و الزام جننت۔ ہر کس زانت کہ ادا عارف بلوچ شعر ءَ گوشگا انت و دپتری دیما ایر انت۔ کلدار ءَ شعر ءِ بندے گپتگ و ظاہر نہ انت۔ پمشکا عارف بلوچ کلدار ءَ چست کنت کہ شعر ظاہر بہ بیت۔ یار، کمو ہیال بکن ات، آ دگہ راجاں بچار ات، آیانی گورا گشندہانا چونیں شرپ و عزت ہست، چے پیم آ وتی گشندہانی احترام و عزت ءَ کننت، آ وتی گشندہاں دلبڈی دینت، آیانی عزت ءَ کننت، آیانا شرپ بکشنت، بلے مئے راج ءِ تہا لہتے ناسرپد و ناپہتو ہست کہ مدام انچیں چیز دیما کارنت کہ نفرت پیداک بہ بیت۔ برے تو گندئے گشندہانا محفلانی سرا لٹ دئیگ بنت، برے بے عزت کنگ بنت، برے وسرے زاہ و بہتام جنگ بنت۔ اگاں شما پکر بکن ات، گشندہانی بے عزتی کئی بے عزتی انت؟ گشندہانی کم شرپ کنگ کئی کم شرپی انت؟ گشندہ مئے زبان ءِ زندگ کنوک انت، گشندہ مئے لبزانی سینگاروک انت۔ گشندہ مئے زبان ءِ ترجمان انت۔ اپسوزے کہ ما وتی زبان ءِ عزت ءَ ہم نہ زانیں، وتی زبان ءِ گپ جنوکانی عزت ءَ نہ کنیں، وتی زبان ءَ عزت دات نہ کنیں۔ کسے کہ وتی زبان و وتی زبان ءِ گشندہانی قدر ءَ مہ زانت، آ راج ءَ دگہ چے ہیر لوٹ ئے، دگہ چے امیت دار ئے؟ یک جاگہے عارف بلوچ ءَ اے ویڈیو دیستگ و اپسوزی وارتگ، یک جاگہے نبشتہ کتگی، واہ بلوچ راج واہ! مئے ہندا چے چے نہ بوگا انت۔ مردمانی چم کوراں، کسے انچکیں زہرشانی یے نہ کنت۔ من 10 کلدار شہر ءِ بلوچی گشندہ کہ یک مراگشے ءَ بند ءِ سرا دور کت، دراہیں راج منا دز و بارے چے چے گوشگا ایں۔ کمال انت شمارا، اے زر چوناہی ءَ مئیگاں، من اگاں وتی زراں چہ کاپی ءِ سرا چہ دور کنیں، اے دزی یے؟ شمارا آپرین انت۔ مئے اے زندگی ءِ دراہیں خدمت پہ زبان و ادب و بلوچ ءَ ہمے 10 کلدار ءِ بدل نہ باں۔ شاباش اے بلوچ راج۔ اے واجہ حال انت۔ و دیمترا عارف بلوچ گوشی، منی کرا زر اللہ ءِ شکریں، زر منا مچ انت۔ لکھ ءَ گیش منی پگارے، 10 کلدار چہ کاپی ءِ سرا چست کت، دراہیں مہلوک چست بوتگ کہ من دزی کتگ۔ شما مارا عذاب کتگ، برے شما گوشئے کہ من نورخان کشتگ، برے شما گوشئے پرچا ناچ کتگ۔ ما ازمکاریں، گوں ساز و زیمرا ہمگرنچیں، مارا دوست و سنگت ہست ہزارانی حساب۔ اگاں سنگتی ءِ سورا مردم دستے سرینیت، دراہیں مہلوک چست انت کہ ناچ کتگ۔ اے زر ہمائی ءَ پوسٹ شر کتگ، ہمائی ءِ کماہی بوتگاں، من دزتگاں زاناں؟ مئے جند ءِ زراں۔ شما ہچ بر شریں چیزانی سرا یک روچے گوشتگ کہ عارف بلوچ ءَ بلوچی کلاسیکل رنگ و شوہاز ءِ شعراں نوک کتگ؟ اناں۔ بس 10 کلدار درستا دیست من پورا حبیب بینک جتگ۔ شاباش انت شمارا گوں وتی سوچا۔ پدا زر گوشئے، ہمائی ءَ پوسٹ داتگ، ہمائی ءِ پت ءِ بوتگاں۔ کمو شرم بکنئے، مزنیں سرکاری سیمے ما دزتگ، برے کایاں منی سرا تیرگواری کناں کہ زر بدئے، برے دمکی دیاں، برے کایاں لوگ ءِ گیٹ ءَ دروازگ ءَ تیر جناں، برے کایاں اسٹیج ءَ بدتمیزی کناں۔ منی میار و گناہ کہ بلوچی ءَ گوں ہمگرنچاں، وتی زبان ءَ گشندہی کناں۔ اگاں اے گناہ انت، من کناں، اے گناہ ءَ اشانی پتا جواب انت۔ بدتمیزیں انسان، گوں سوچا شرم بکنئے، اے زر کہ من چست کتگ، کئی بارے پت ءِ بوتگاں۔ اے قوم ءِ حال انت، وتی ازمکارانی اے عزت انت۔ انچو کہ شما گوش داشت، عارف بلوچ ءِ اے کلوہ پہ بلوچ راجا بیتگ۔ بلے اپسوز ءِ گپے کہ بلوچ راج ءَ چے بوتگ کہ وتی گشندہانی عزت ءَ مکنت۔ دزبندی انت گوں شما کہ وسرے الزام و دروگاں چہ وتا بپہریز ات۔ مپتا کسی سرا بہتام مجن ات۔ اگاں عزت دات نہ کن ات، پرواہ نیست، بلے مپتے بہتام ہم کسا مجن ات۔ اللہ ءِ میار۔